ڪرڻ ماڻهن آڏو ٻانگون ٻاڪارين، سي به سائين کي سارين. داڻا چڳن ديرن ۾ ڳيرا ڳٽ ڪارين، سي به سائين کي سارين. پر مٺڙا مارو ملڪ جا جيڪي گهٽن ۾ گهارين، سي به سائين کي سارين. مارو ماندا مينهن لاء نت نت نهارين، سي به سائين کي سارين. مينهن اٺا منڊل ٿيا، کليو کيڪارين، سي به سائين کي سارين. پر هاري ناري هر ڪاهيندڙ هڪ ويل نه وسارين، سي به سائين کي سارين. ٻج گڏائي ٻني ولا صاحب سنڀارين، سي به سائين کي سارين. پنج ئي وقت پاڻي ۾ ترا ٿا تارين، سي به سائين کي سارين. ٻيلي وقت ڪو ويلي آڌي چيتا چهڪارين، سي به سائين کي سارين. بادم بيدم ڪل شيون، هاڻي شعر گهڻو آ پر هتي شعر کي مڪايو ٿو شاعر سائين، يعني ساهه واري شيء ۽ بنا ساهه واري شيء. بادم بيدم ڪل شيون، اسم اچارين، سي به سائين کي سارين. حسين بس ڪجي ها هزارين غلام the گذرين، سي به سائين کي سارين. واه واه واه. ڏاڍو توهان جو ٽائيم اسان وٺي آيون پر اهو توهان برداشت ڪيو ويٺا آهيو توهان پرين پيارا ماڻهو اسان جا نه ته ٻيو ڪو ڄڻ ڪڏو ڪو ناراض ٿي وڃي اسان جي شايد ته هي پاڻ ۾ ڳوٺاڻا ماڻهو پر هڪ ٻئي کي معنيٰ پيار ڪرڻو آهي هڪ ٻئي سان سائين ته اهڙي طريقي سان ننڍڙا همراهه اسان سان موجود آهن انهن کي اسان سائين وارو ڏيون ها ننڍڙا ان ننڊ نه اچي وڃي نور محمد چوي ٿو ننڍڙو هڪڙو گلاب جو گل آ صفا سهڻو ڇوڪرو آهي ديدار تاڙين جي گونج ۾ ها منهنجا جاني نالو تنهنجو ادا؟ منهنجو ڀاء ديدار خاصخيلي. اڇا ڇا ٻڌائيندين اڄ واهه ڏي فنا ڪلام ٻڌائيندس ممتا لغاري جو. ها واه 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 سائين واه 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 واه. ها ها شروع ڪر نه. تنهنجي سڪ سهڻا سڏرايو آ تنهنجي سڪ سهڻا متان چيڻ ڪو ڇو آيو آ تنهنجي سڪ سهڻا سڏرايو آ تنهنجي سڪ سهڻا هي پيار ڏنو پيغام آهي هتي پاڻي صابڻ جام آهي هي پيار ڏنو پيغام آهي هتي پاڻي صابڻ جام آهي متان چيڻ ڪو ڇو آيو آ تنهنجي سڪ سهڻا سڏرايو آ تنهنجي سڪ سهڻا هتي ڪير سگهي استاد آڻي هتي ڪنهن قرب ڪري آڻايو آ او تنهنجي سڪ سهڻا سڏرايو آ او تنهنجي سڪ سهڻا. واه سائين واه واه سائين واه سائين اهو ديدار خاصخيلي صاحب جو هن پروگرام ۾ خوبصورت پنهنجي زبان سان پنهنجو فن ٻڌائين هاڻي اسان جو ٻيو دوست آهي منور علي خاصخيلي صاحب تاڙين جو گونج منور علي صاحب سائين. اول اعليٰ عليم عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين قائم آ قديم، والي واحد وحده رازق رب رحيم، ٿو ساراهيان سچو ڌڻي چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان کي. واه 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 هي هيو منور علي خاصخيلي صاحب سائين چئي پنهنجو فن ٻڌايو ۽ ٻيو به ڪو ننڍڙو ڇوڪرو آهي پتڪڙو آهي حامد علي خاصخيلي صاحب. ها تمام سهڻا ڇوڪرا هن پنهنجي محفل ۾ اچي ويا آهن. جي سائين ها پر رات جو ئي ها منهنجا جاني. زهر جني زندگي ڏک تن جو ڏي ڏسي ڪيئن سمهندا سيج جني سنگت آهي سورن سان. واه سائين واه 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 تمام سهڻي ڳالهه سائين. ممتاز علي خاصخيلي تارني گونج ۾. اٿي نه ڪندا ٽيڪ ڏيون ڪجهه کڻي. نه نه ٽيڪ ڏيون ته نه آهي. اڇا واه واه واه. تان کي پهريون ٻه ٽي سٽون مان شيخ اياز جون ها ها واه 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 وطن جي باري ۾ آهن. واه دا شيخ اياز تي لڪ لڳي جتي اک تپن سو ديس مسافر جتي لڪ لڳي جتي اک تپن سو ديس مسافر منهنجو شيخ اياز جا اهي ٻه ٽي لفظ آهن ٻيو شاهه صاحب جو شعر آهي سبحان آئيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار دوست تون دلدار عالم سڀ آباد. سبحان الله هي هيو ممتاز علي خاصخيلي جنهن پنهنجي خيالن جو اظهار فرمايو ۽ ان کان بعد ۾ اسان جا گهڻا دوست آهن پر هاڻي اسان کي پورو پورو شوق هيو تمام اسان ننڍڙا هوندا هئاسين جو ٻڌندا آهيون ته اسان جڏهن روبرو جڏهن حاجي ابراهيم خاصخيلي صاحب ۽ استاد مير خان ڀنڀرو صاحب جيڪڏهن هن ڪچهري ننڍڙي ڳوٺاڻي ۾ اچي ها ته 14 چنڊ لڳي ويندا سائين. تمام خوشي ٿي آ سائين جو اهي ٻه صورتون پهچي آيا آهن جو اسان جي محفل جو مان مٿانهون ڪيو اٿن ته اسان پهريون پهريون عرض ڪنداسين حاجي محمد ابراهيم خاصخيلي جو سوير اسان جارو پهتو تمام وڏي عنايت ڪريو آ هر هڪ جنس مان اسان کي ڪجهه ڪجهه جنسون ٻڌائيندو سندس مهرباني ٿيندي. واهه سائين واهه. سبحان الله سائين جيئن ته هاڻي سڄي سنگت چئي وئي آ ڪو شعر ڪو بيت ڪو پهاڪو. سبحان الله. اسان به ڄاڻون ڪجهه به ڪونه پر مڙئي سنگت جو سڏرايو آ ته اچي سنگت جي حاضري ڀريون. واهه سائين واهه تمام مهرباني سائين. اسان جي سگهڙن جي سنڌ جي ثقافت آهي اڳ ۾ شعر ۽ شاعري. واهه. ته تڏي جا تونگر پوئتي ڪين پون، پٽيو سٽيو پريت مان آڻيو ات رکن، حال حبيبان پيش پريان سر به سٽ ڏين. واهه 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 واهه. ڏين ڏرمن ڪين ڪي هو خوش گهڻو ٿين، صادق پيا سمجهن احسان پاڻ تي آئي جو. سبحان الله. پر تڏي آء سان تنگ نه پئجي، توڻي هجي حيثيت ۾ هيٺ. واهه. ترسائي تنهن کي تعظيم ڏجي، نيڪي ڪندو نيٺ. ملڪن ۾ مشهور ٿيندين، پوء ڏيهن ۾ ٿيندئي ڏيٺ. صفا ٿي وڃي سيٺ ته به ڪنهن سان تڪڙو نه پئجان تڙ ٿو چئي. واهه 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 سائين واهه واهه سائين واهه. جيئن هي اسان جا ننڍڙا وڏڙا دوست ڪچهري ۾ آيا آهن، اهي ڪچهري ٻڌندا، پرائيندا ۽ اسان جا سگهڙ اصل ئي ڪچهري ڪندا آهن ته ڀلي آئين جو شعر چوندا آهن. واهه سائين واهه. پر اسان اهو اڳ ۾ هڪڙو آجيان جو شعر چيوسين، جيئن تڏي تي هي دوستڙا آيا آهن، ايڏا وڏا هي گلاب جا گلڙا، انهن جي خوشيء ۾ اسان هڪڙو ڀلي آئين جو شعر چيوسون ته ڀلي آيا. سبحان. ڀلي آئين ڀلا پرين منهنجي تن جا طبيب، ٿيون سراهيون ساهه کي تنهنجي اچڻ ساڻ عجيب، مونجهارا ويا ميٽجي نوان ٿيا نصيب، منهنجا هوت حبيب اچ سدائين سومر تي. سبحان الله واه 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 واه. ڀلي آئين ڀلا پرين تنهنجي سڪ اٿم سهي، ڪالهه قريبن نئون ڪانگو آيو ڪهي، اڳ اچڻ عجيبن جي جي ڪل ئي ڪانه اهي، ڪانگي ڪاهه ڪري خبر ٻڌائي خاشي لامن تون ته لهي ته حسن حبيبن جي جا آيا واهه وهي، سڌ ٻڌي سرهو ٿيس ويئڙا دک لهي انهي مهل ابراهيم جا. واهه سائين واهه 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 واهه. واهه ابراهيم واهه. جيئن ته لطيف سرڪار چيو آ ته جن ريء سري نه ساهه رتي رس نه تن سان. سبحان الله. جن ريء سري نه ساهه رتي رس نه تن سان. سبحان الله. سبحان الله سبحان الله. هو جهڪن تون جهڪو ٿي. جن ريء سري نه ساهه رتي رس نه تن سان هو جهيڙين تون جهڪو ٿي اٿي پاند ڳچيء ۾ پاء وارو ڪر پرچاء متان رٺا ئي رهجي. سبحان الله سبحان الله سبحان الله. لطيف سرڪار چيو آ ته شعر ۾ لطيف سرڪار چيو آ ته. ها سائين لطيف سرڪار چئي ٿو ته جي ڀانئين جوڳي ٿيان ته تون ڪو سڳو ڀاء. واه واه سائين واه. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪو سڳو ڀاء جواب ڏي جوء کي تون سمهه سڳيء ماء ڪو نانگا تنهنجو ناء لکبو لاهوت ۾. واه واه سبحان الله سبحان الله. نفس جي نالي چيو آهي شاهه نفس جي نالي لطيف سرڪار واه. جي هن دنيا جي لالچ. جيئرو ئي مري ڏيکار پنهنجي پاڻ کي، جيئرو ئي پنهنجي پاڻ کي ماري ڏيکار. لطيف سرڪار چيو آهي ته ڀاڙين ۽ ڀيٽن، هاڻي هڪڙو شعر لطيف سيال سرڪار چيو ته روزي ۽ نماز جي ڪمي نا ڪن. واه واه سائين واه. اهو هڪڙو شعر سمجهاڻي جي لاء لطيف سرڪار چيو ته روزي ۽ نماز جي ڪمي نا ڪن. وجهو منهن مسيت ۾ پليت پيا پون، ڀاڙين ۽ ڀيٽن لڌو لال لطيف سبحان الله سبحان الله سبحان الله. هاڻي اهو هڪڙو سمجهاڻي ۾ ته هر ڪو چوندو ته سائين ڀاڙين ۽ ڀيٽن ته لال ڪونه لڌو پر لطيف سرڪار ته چيو آهي ٻيء طرح. ها ها اها معنيٰ به ٿي وڃي ان جو مطلب آهي ته لطيف سرڪار چيو آهي ته روزي ۽ نماز جي ڪمي نه ڪن پنهنجو هڪڙو سنڌي لفظ هوندو آهي ۽ دڙڪو ڏنو آهي بڻا ڪمينا. پر لطيف سرڪار ائين نه چيو آهي ته روزي ۽ نماز جي ڪمي نه ڪن. سبحان الله پڙهن ئي پڙهن پيا گهٽ ڪا ڪونهي. پڙهن ئي پڙهن. واه واه. روزي ۽ نماز جي ڪمي نه ڪن. وجهو منهن مسيت ۾ پليت پيا پون. پليت نه چئبو وجهو منهن مسيت ۾ پليت پوء پون. سبحان الله هي هيو سائين حاجي ابراهيم صاحب جنهن پنهنجي فن جو مظاهرو ڪيو ۽ هلندڙ محفل ۾ اسان جو خوبصورت سڄڻ آهي استاد ماستر تمام سهڻو اسان جو نوجوان هن ڳوٺ جو ۽ تمام مهربان آهي جو اسان جي ننڍڙين تعليمن ٻچڙن کي معنيٰ تعليم ڏئي ۽ هوشيار ڪيو آهي جنهن کي استاد هن ڪچهري منجهه محفل ۾ مانو ها ته سائين جن ڪجهه ٻڌائيندا ۽ پنهنجي فن جو مظاهرو سائين اڳي اچو منهنجا جاني هلو تعليم جي باري ۾ ٻڌايو سائين توهان جي تعليم ڇا آهي اهو به هڪڙي ڪهاڻي آهي سائين. تعليم سائين ميٽرڪ آهي. جي منهنجا جاني توهان مڪمل پنهنجو تعارف ڪري وڃو سائين ڪجهه ويجها اچو مهرباني ڪري. جي منهنجا جي سبحان الله تعليم جي منهنجا جاني تعليم تعليم رهي منهنجي ميٽرڪ آ. جي منهنجا سائين. منهنجي اسان هاء سيڪنڊري اسڪول چونڊڪي ۾ ڪئي. اڇا 1993 جي منهنجا جاني. 1995 ۾ اسان کي آرڊر مليو ڊي ايس پي جو جنهن ۾ پوء جي پوسٽنگ اسان جي ڇڄن ٿي. اڇا منهنجا سائين. توهان پهرين پهرين تعليم شروعات ۾ ڪٿان ڪئي سائين؟ شروعات ۾ سائين اسان پيرا عمر دودو مري. پنج درجا اتون پاس ٿيا سين. توهان جو والد هيو نه استاد صاحب؟ ها والد صاحب. ان وٽ پهتا. ها. پوء سائين توهان شعر ڪو بيت به ڪو سکيا هيو ڇا؟ شعر بيت سکيا نه پر اهو عشق جي منزل هئي اهي ويا وسري هاڻي اسان کان. اڇا ڪجهه ڪوشش ڪيو ڪوشش. اڇا ها ڪجهه ڪوشش ڪيو ڪجهه ڪوئي سٽون چند سٽون ڪي توهان جي عنايت ٿيندي سائين. شاگرد ويٺو آ وري گل ها گلشن گل اهو ٻڌائيندو. ها اهو ٻڌائيندو توهان ڪجهه چند سٽون. لطيف سرڪار جو بيت آهي. سبحان الله سبحان الله. ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه هنج ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي ڀونء بهار. سبحان الله سبحان الله توهان جي مهرباني منهنجا جاني هي هيو استاد مشتاق علي صاحب جنهن مڙئي گيهه سيهه مڙئي توهان کي ڪچهري ۾ آندوسون سبحان الله ادا هاڻي اسان جو نوجوان ساٿي گلشن علي گل خاصخيلي جيڪو تمام ريڊيو ٽي وي جو مشهور معروف آ ۽ هنر ۾ به پهريون نمبر آ جو ڪري وساهه سائين ها اسان جي پارت ڪيو جيئن اسان کان سيلائي ٿوري وٺي. ڇو جو توهان کي خميون سبي ڏيندو آهي. ها جي منهنجا جان. سائين گهڻا هنر اهو پاڻ ئي ٿو بڻي سائين ٽيلر توهان آ سائين مڪمل پنهنجو ٽيلر. تعارف پهريون جاني. پهريون ته سڄي سنگت کي السلام عليڪم. وعليڪم السلام. اسان کي تمام اها گهڻي خوشي ٿي آهي پهريون ته اسان جا ٻه استاد ۽ ٽيون اسان جو پسند جو واه واه سائين مائٽ واه آهي واه اهو به واه اسان اچي واه چڪو آهي انهن ٽن شخصيتن کان اجازت وٺندي اسان ٿورو ٻه لفظ جيڪي ڳالهايا سي ڳالهائينداسين. سبحان الله. منهنجو نالو گلشن گل خاصخيلي آ. جي منهنجا جي. مان پاڻ هن ڳوٺ ۾ حاجي چڙ فقير خاصخيلي ۾ رهان ٿو. پاڻ سلائي جو ڪم به ڪندو آهيان، استاد به آهيان. واه واه. ۽ انهي کان علاوه ڇتون به واڻيندو آهيان. واه. ۽ استاد پرائمري جو. جي سائين. ۽ تعليم منهنجي سنڌي ٻاري آ. واه سائين هاڻي توهان پنهنجي فن مان ڪجهه ڪي جنسون ٻه ٽي سائين. بس هڪڙو ئي جيڪو ڪجهه شعر ٻه ٽن شاعرن جو توهان جي عنايت ٿيندي سائين. بلڪل اسان کي گهڻي خوشي اسان کي ٽي شخصيتون هي ڏسي گهڻي خوشي ٿي آهي پر واه واه انهي واه. خوشي جي ڪري نان هڪڙو شعر ڪندا آهيون شاهه واه صاحب جو. واه واه. ته ويهڻ جنازي سهڻي ڪانڌي ڪنگس ياز ويهڻ جنازي سهڻي ڪانڌي ڪنگس ياز ٻگها جي ٻيٽن جا تني سي ڪلها ڏنا سن اکين سي ملڪ ڏٺا سو من ڪاڏو وچنيارو. سبحان الله واه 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 سائين واه ٻيو آهي شعر سائين. بس اهو ئي. اڇا واه واه هڪ ايران جون لکن آ موٽي جيئو سائين گلشن علي گل خاصخيلي صاحب. هاڻي سائين اسان جو خوبصورت سڄڻ مٺڙو معروف سڄڻ ڄاتل سڃاتل پنهنجي علائقي جو پر ٻار ٻار به سائين جن ڪچهريون به هيون قرب واريون سائين اسان ههڙن درويشن کان سکيا آهيون ۽ اڃا به سکڻ چاهيون ٿا اهو آهي استاد مير خان ڀنڀرو. جي منهنجا جاني هاڻي. ڪچهري ۾ اچي پنهنجن خيالن جو اظهار ڪري. بسم الله الرحمٰن الرحيم منهنجا هن ڪچهري جا ميزبان آيل ساٿي السلام عليڪم. وعليڪم السلام. سڄڻ سائين اڄ تمام خوشي ٿي آ جو اڄ اسان جي هن علائقي ۾ ڳوٺ حاجي ڪرڙ فقير خاصخيلي ۾ نور محمد خاصخيلي جي اوطاق تي مچ ڪچهري ٿي آ ۽ ان جي دعوت ۾ اسان شريڪ ٿيا آهيون ۽ اها اسان کي تمام وڏي خوشي ٿي آ ۽ نور محمد جي وڏي مهرباني جيڪو هن اسان جي ريگستان علائقي ۾ ڪچهرين جا مچ مچايا آهن ۽ سنگت کي ياد ڪيو آسي ۽ هر هميشه جيڪو آهي سو ويچارو قرب جون ڪچهريون ڪندو رهندو آهي جهڙو حال حبيب آ تهڙو پيش ڪجان. تمام هن جوان جي هڪڙي وڏي محبت آ ۽ جنهن اسان کي سڪ مان سڏيو آسي انهي محبت سان ڪجهه اسان پنهنجي سگهڙائپ جو فن پيش ڪنداسون. شعر عرض آ ته اور انهن سين اور جن جي اور الله سين ٻئي سان اور نه اور متان اوريندي اوري رهين. چئو تون الله هڪڙو، ٻي وائي سڀ وسار، تن ۾ تند تنوار، سدا سپرينء جي. چئو تون الله هڪڙو، ٻي وائي وساري ڇڏ، اتان توسين گڏ، سڄڻ ساهه پساهه. ڇا کئون وڃين ڇو، ٻيلي بيهين ٻين جو. وٺ ڪنجڪ ڪريم جي، جڳ چو جڳ جو والي جو، سوکو هوندو سو، جنهن جو عشق الله سين. ٿڪل تي ٿورو ڪرين، ته وات نه آڻ وري، انهي قصي جي قائم چئي، ظاهر ڪر نه ذري، متان خير کري، وافيندي وڃئي هليو. جيڪي ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچ انهن جي. پر چيائين ته جيڪي ايندي نه چوني آء، ويندي نه چوني ويهه، ادا ٻيو کٽو ٿئي ڏيهه جو اڱڻ اچي انهن جي. عرض آ ته سئو وڃائجي ساء نه وڃائجي، هزار وڃائجي پر حياء نه وڃائجي، لک وڃائجي پر لياقت نه وڃائجي. ڪروڙ وڃائجي پر قرب نه وڃائجي نور چيائين ته پدم وڃائجي پر پريت نه وڃائجي. عرض آ ته هل انهن سان هل انهن سان جيڪي هلي به ڄاڻن اجايو ساڻ ٻين متان هلي هلاک ٿين. چيائين ته مل انهن سان مل انهن سان جيڪي ملي به ڄاڻن اجايو ساڻ ٻين متان ملي مان وڃائين. هڪڙي شاعر عرض ڪيو ته، سٿڻ ڪل ڪپڙو، ڪاتي ڪل هٿيار، اگهاڙو چئجي ان کي، جنهن کي پيري ناهي پادار. ٻئي دوست ٻڌي هيٺ چئندا ڳالهه ڪيئي پر ڀلي نه ڪيئي نور محمد. ٻئي دوست جواب ۾ چيس ته لڄ ڪل ڪپڙو. چيائين جي سٿڻ هوندي ۽ لڄ نه هوندي ته اهو ڪهڙي ڪم جو آهي. لڄ ڪل ڪپڙو، همٿ ڪل هٿيار. ڪاتي پئي هوندي، همٿ نه هوندي ته ڪهڙي ڪم جو آهي. چيائين ته لڄ ڪل ڪپڙو، همٿ ڪل هٿيار، اگهاڙو چئجي ان کي جيڪو ڀائرن کان ڌار. هو چوني تون م چئو، هو چوني تون م چئو، واتئون ورائي، اڳ اڳرائي جو ڪري، خطا سو کائي. پاند ۾ پائي ڪيني وارا ڪيم آيو. الله ڪارڻ آء، الله ڪارڻ آء، پرين مٺا ڪر موٽ، عاجز جي اندر ۾ ڳڻتين ٻڌا ڳوٺ، ويٺو ڏيان وونٽ، سهڻا تنهنجي سونهن کي. الله ڪارڻ آء، ٿو منهنجو ساهه سڪي، توکان سواء ڪير ٻڌندو حال منهنجا هي ڪي، آء ته توکي سور سڻايان جانب آهن جيڪي، لالڻ توکي ليکي مڙئي ٻڌايان مير خان کي. الله ڪارڻ آء ٻڌ عاجز جو هي عرض، روزو نماز پورو ڪيان فائق سندو فرض، معاف ڪر مون تان ڪل قيامت جو قرض، هن عرض جو غرض منهنجو ڪر مير خان کي. اهڙو آء الله جنهن اڱڻ آندا سپرين، اکين به عيدون ڪيون منهنجو اجرو ٿيو ارواح، سوني سڳي سبي ڇڏيو سڄڻن منهنجو ساهه. جنهن دڳ دلبر آيا سو ماڳ منور ماء، روحل سارو راهه، سرمو پائي ته سوجهو. واھ واھ سائين چانهه جو قصو ۽ سڄڻ جو انتظار آ سائين. ها سائين چانهه جو قصو هن ڪيسٽ کان ڪجهه گهڻو آ. ها ها ڀلي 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 واھ واھ. ٺيڪ آ اسان جي ملڪ جو هڪڙو مارئيء جو شعر چوندا هئاسين هاڻي شعر ته ٻيا گهڻا ٿا اچن پر هڪڙو مارئيء جو شعر چئي پوء ڀلا چانهه جو هلو قصو ٺيڪ چوندا آ ڇو جو چانهه جو ٽيم به ٿي ويو آ سائين. ها هڪڙو شعر آ ته پرينء بنا پرديس ۾ هت ههڙا ٿيم حال ڏينهن ورهيه گذري پهر 15 سال. ساعت لاء سرهي آ گهڙي دم گهڙيال، ساجن جي هن ساهه کي هر ڪنهن وير سنڀال، جنهن جر ۾ لهريون جال، تنهن جهجها گڻ مون جان ۾. اڄ مارئيء جو عرض آ ته مارئي عمر بادشاهه سان مخاطب ٿيندي ۽ ماروئي وئي عمر کي چئي. عمر پيو چئيس ته ماروئي هيڏي تون اتي جهنگ ۾، ٿر ۾، بر ۾ رهندي هئين ۽ هتي محلاتن ۾ ٿي رهين پئي ۽ تون رات ڏينهن آرام نه ٿي ڪرين توکي ڇا ڪيئن ٿي تون اڄ مارو پنهنجا ڏسين ته ڪانه ٿي تون ڇا ٿي ڀائين؟ عمر سان مخاطب ٿيندي پنهنجي ماروئي روح جي پئي ڳالهه ڪري ته خواب لڌو مون رات عمر ٿر تي هئي برسات عمر اندر جي پنهنجي ڳالهه پئي ڪري چئي پئي ته ٻاٻيهي ڪيون ٿر ۾ ٻوليون پلر پلٽيو ڪري ڇوهه مان ڇوليون ٿڌڙي هير هوا جي هوليون ڳائن تتر لٿا ڪري تراين تي ٽوليون ڳائن لطيفي لات عمر خواب لڌو مون رات عمر ٿر تي هئي برسات عرض ڪيائين ته ڪڪرن جي ڪا قطار هئي، بوند ڀٽن تي بهار هئي، وڻن مٿان ولڪار هئي، ٿر تي ڪا ٿڌڪار هئي، يا ڏاتر ڪئي هئي ڏات عمر، خواب لڌو مون رات عمر، ٿر تي هئي برسات عمر. عرض ڪيائين ته عرض ڪيائين ته مارو مون لئه جوئي پيا جاچن، پير وڃايا واء واچوڙن، خبر پئي خبر پئي ڪا ڪات خانن. عرض ڪيائين ته جيڪڏهن منهنجا مارو هجن ها ۽ اتي توکي ڏسن ها ته پوء توسان الائي ڇا ڪن ها. چيائين ته مارو مون لئه جوئي پيا جاچن، پير وڃايا واء واچوڙن، ڪانه پئي ڪا خبر خانن، نه ته توتي ڪن ها آت عمر، خواب لڌو مون رات عمر، ٿر تي هئي برسات عمر. چيائين ته مارو مون سان ڪئين عيد ڪندا، چنڊ نهاري ديد ڪندا، ايندي نياڻي اها اميد ڪندا. ڏس مارن جي مر جات عمر، خواب لڌو مون رات عمر، ٿر تي هئي برسات عمر. عرض ڪيائين ته آء اندر جي ڪوٽ ڪرائيندي، ساهه سسيء کان آخر ويندي، ڏوهه نياڻي جو ڏيڻو پوندي. ڏاڍي رب جي اٿئي ذات عمر، خواب لڌو مون رات عمر، ٿر تي هئي برسات عمر. چيائين ته ڪڍ بنجاڻي بند مان ڇوري، ساهه سانگين تنهن جانيا گهوري. مارن ها ڪڍ بنجاڻي بند مان ڇوري، ساهه سانگين تنهن جانيا گهوري. آس اندر جي رهي نه اڌوري، ڪيان مارن سان ملاقات عمر، خواب لڌو ٿر تي هئي برسات عمر. مير خان چئي مارو ڪن واري وڇاڻو پيو هنجي پٽ ته ٿئي نه پراڻو هر هڪ سانگي آهي سياڻو ڪو نه چوي ڪو ڪسو ماڻهو وائي ڀلي ٿن وات عمر، خواب لڌو مون رات عمر، ٿر تي هئي برسات عمر. چانهه جو چانهه ويجهي هوندي آ هاڻي چانهه جو شعر توهان کي ٻڌائي ڇڏيان. تنهنڪري اصل ۾ ته شعر چانهه جو آهي پر ان ۾ هڪڙي وڏي سمجهاڻي آهي. هاڻي جڏهن پاڪستان مان کنڊ کٽي وئي پاڻ ننڍا هئاسين نور محمد پوء ڪوپن تي ملندي هئي کنڊ. ياد اٿئي نه؟ پوء سگهڙ هڪ مٿي ۾ سور پيو ان وري چانهه سان مناظرو ڪيو. هاڻي چئي پيو ته ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار ٻيو مير محمد مصطفيٰ آهي اڙين جي آڌار قصو چوان ٿو قرب مان ٻڌو دوست مٺا دلدار. ته هڪ ڏهاڙي هن ڳالهه جا مون ويهي ڪيا ويچار، چلا مانيون چاهه سين ڪن ٿا چهه چٽا چوڌار. اها ريت رشم راڄن ۾ اچي پئي آ پيئڻ جي پچار، جيڪي اڳي لسي پي لٺ ڏيندا هئا، ڌڻ وندو ڌنار، سي صبح جو سوير ڪاڙهي پين ويس نه ڪن هڪ وار. زالون مڙس ذوق سين ڪن ٿا گويا تن جي گفتار، بچل ڪونهي نه ڀلا کئون ٻڍڙا توڻي ٻار. انهيء کاڻيء کٽائي ڪيو آ غريبن کي گار، هاڻي چوڪبلو چوڌار، وئي آ وڪوڙي ول جا. هاڻي چانهه جي جواب ڏي پڇيو نه. چئي ٿي ته وئي آ وڪوڙي ول جا يا مون تي ناهي ميار، ميان ويهه ماٺ ڪري ڇڏ پرائي پچار، ايسپن ۾ اچڻ جا اٿئي مون اختيار، واپرائن وڏيرا ٿا اعليٰ عملدار، صدر به گهرائن ٿا سيگهه مان جي آهن ملڪ مٿي مختيار، ڊپٽي ڊائريڪٽر ڊاڪٽر ٿا دل سان پين، دڪاندار هاري پين ٿا هيج مان وڏي زيب زميندار، تڏهن چوڪبلو چوڌار اٿئي چرچو مون چانهه جو. ورتو چئي ته مون چيس چانهه چري چپ ڪري ڇڏ بيهودي بڪواس اها علت پئي آهي انسانن ۾ نه ته کاڌو ناهي خاص اهو چسڪو آهي چپن جو وٺڻو رڳو واس اڳي ٻي آني مون ٻه ٽي ڄڻا وقت ڪڍيو ڪندا ها پاس هاڻي کڙڪي ٿي پئي خونچن ۾ کائين رڳو خواس آهي ماڻهن توکي مٿي ڪيو اڀاري آنگاس جي هنج ئي هوند هواس ته آڪڙ نه ڪرين ايتري. چانهه چئي ته آڪڙ اها ايتري مون کي ڏاهه نه ڏيکاري، هلي ڏاڍي حب مون ٿا وڻجن واپاري، ٻيو حڪيم رسن هر ڪنهن کي پيار نه پساري، آئون ڏاهي آهيان ڏيهه ۾ ڪجلي ڪم واري، يار به رکن ٿا ياري، پياري ڪوپ قرب جا. ورتو چيس ته هڻي ڪوپ ڪنڌ ۾ تون ڪاري آهين ڪيئن، هڪ بدشڪل بڇڙي ٻي حجت هلينء. ڪڙهي پئي ڪٽل ۾ سڙيو سڄو ڏينهن، سج لٿي سانجهي شل ڏيکاري نه ڏينهن، هلندي تنهنجي هوٽل تي تڙيل ٿئي مون تيئن، ويهي ويهي وقت وڃائيندا ترسيو تو لاء تيئن، اشراف نه ايندو توکي ڪو هوٽل تي پيئڻ هيئن، هندو پين ٿا هج رکي پنهنجي سونهاري سڏ جيئن، ڀنگي ڀيل ڀٽ پين ٿا جنڊراهوڙا جيئن. ڦڳ ڦٽو ڪني پئي ٿي لوٺي لتاڙ جيئن ٻڏي مر حيا ۾ جتي نڪ ناسن سين. هاڻي چانهه جي چئي ته نڪ ناسون اٿم نور جون تڏهن پيا پاڻي پاڪ پين. مهڻا ڏي نه منهنجا ۽ ساڙ نه منهنجو من ڪر نه گلا ڪارڻ جي رک ثانيه سندي تن. ڪارو رنگ قدرت جو آ ناز ڀريو نيڻن ڪارا وار ڪاڪل ۾ سي سر مٿي سونهن ڪاري ڪملي رسول جي آڌار اڙين ڪارا اکر قرآن جا اٿئي سهڻا ۾ سڌ ڪاري ڪنڊڙي مينهن آهي تنهن جو پيا کليو کير پين موڙا مجون ميزون ماڳ تئين پيا جوڙيو جڳ رکن ٻيا نوڪر منهنجا نست پيا نياز مان پيا ريجا رس رکن ڪن جو قرب ڪڙڪ سان ڪي تيز پيا طلبين اهڙي اهڃاڻن مشهور آهين ملڪ ۾. ٿو چئجي مشهور آهين ملڪ ۾ ته اڏائڻ تنهنجو ڏس ڳالهائي پين ٿا ڳڙ سين ڪيو ڌٻڙ ڌس ڪوسو پاڻي ڪٽل ۾ پئي ڪڙهيو ڪرين ڪس ڪي کير کڻ جي خيال کان پيا لڙيو پين لس تن کي پرديس ۾ پريشان ڪري هي خزانو ڪئي کس هاڻي گري جهليو گس بيٺي آهين بازار ۾. چئي ٿي بيٺي آهيان بازار ۾ آهي پنهنجو ماڳ مڪان سوين سڪندا مون لئه هاء ٿيو حيران واپاري وڏيرا ڪري ڪندا ها گذران هاڻي هوٽل وارا هنڌ وڃي ٿا ڪمائن ڪوستان ڪو آرڊر ڪرين اسپيشل جا ڪو آ ڪڙڪ تي قربان اهڙو اٿئي احسان منهنجو ڪل ماڻهوء تي. سگهڙ ٿو چئي ته احسان کپي ٿو الله جو جيڪو آهي پاڪ ڌڻي پرور پتا ڪئين ٿو پڌرا سري منجهه ظاهر سالن کان وٺي سڃاڻان توکي جڏهن هياسين ننڍڙا نينگر تون پلئه پئين پٺاڻن جي نڀاڳي نتر ڳوڙهو دٻيندائي ڳڙ جو ڪيون زور زبر کاڻي تو کنڊ رٺي توکي ڪهڙي کير جي خبر هاڻي سرڪي آئين سنڌ ۾ ڏيئي والا ڪا ور تڏهن ڪوپ ڪٽليون قسمين قسمين سهڻا مليا اٿئي ساسر تڏهن موڙا ڏيو مخوليون ڪري لچي ڪيون لر لر سڃي ڪر صبر نه ته ڪڍئين تو ڪنڌار. هاڻ چانهه ٿي عرض ڪرين ته ڪڍ نه ڪنڌار ڏي ادا ڪر احسان. مون پئو ڪيو آ پرچاء جو ٿي پاڻهي پشيمان ويڙهڻ وڙهائڻ پاڻ ۾ اهو شرڪ اهو شيطان. ٺهي ويٺو ٺاهه ڪري ڪڍي غير گمان صادق چوي سچا ڌڻي ٿيجان مالڪ مهربان ويندا ساڻ ايمان ڪلمون جنهن جي قلب ۾. هڪڙو دوستو سان آواز رڪارڊ ڪندو آهي ننڍڙا پتڪڙا نينگر آهن. هڪڙو آهي غلام اڪبر ۽ سندس ڀائٽيو موجود آهي ضامن علي ته ان کان ڪجهه آواز ڏسون ڪوشش ڪيون ٿا ۽ ننڍڙا مڙس ڏسون ڇا ٿو ٿئي. ضامن مدد ڪهڙو ٻڌائيندين ضامن مدد ڪهڙو ٻڌائيندين. هاڻي چئو ڪراڙي وارو چئو مولوي ها چئو ڪراڙي وارو چئو. ها مالو ته ڇا. ڪراڙي ڪهاڙي ۽ ڪهڙو آيو مڌو اٺ پاچ وار لاڳل سان. هاڻي لاڏو ته نامڻ تنهنجي شاديء تي ايندا. لاڏو ته لاڏو نامڻ تنهنجي شاديء تي ايندا. اهو چئو نه ڀلائي ٿئي ڀلائي به ٿئي نامڻ تنهنجي شاديء تي ايندا آهن. ڀائي تنهنجي شاديء تي اينداسين نامڻ تنهنجي شاديء تي اينداسين ڀائو تنهنجي شاديء تي اينداسين نامڻ تنهنجي شاديء تي اينداسين. هاڻي ٻيو معلوم ٿي ته گلاب جي گل جهڙو يار اهو ته اهو ته چئه ته اهو ته چئه. ٻيو وار جو آهي. ٻيو ڪهڙو ڪانهي. يار ڇڏيئي ڪونه اهو ته. ٻيو گلاب جو گل جهڙو يار اهو ته. امين ضامن علي کان بعد ۾ وري غلام اڪبر جو رام ڪجهه چوڻ چاهيان ٿو. سبحان الله. ها پاڻ به مولائي مولا سان پنهنجي ياري مان پاڻ به مولائي مولا سان پنهنجي ياري منهنجو يار ڦڪرائي فقيرن سان پنهنجي ياري مان پاڻ به مولائي مولا سان پنهنجي ياري. वाह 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 हा हाणे ममता लाशारी यार। ममता लाशारी रस्ता ॿिया बि घणा पर अमर ॾिजल रोरा अमर ॾिजल रोरा वेंदी बटन तां घोरा रस्ता ॿिया बि घणा पर अमर ॾिजल रोरा बाता ॿोल सेखारे पोइ खीर पीआरे बाता ॿोल सेखारे पोइ खीर पीआरे वेंदी बटन तां घोरा रस्ता ॿिया बि घणा वाह वाह वाह। मुर्तज़ा जो आवाज़ शामिल थींदो। हा साईं। गुलाब जे गुल जहिड़ो यार छो पीरीअ जी छो जानीअ जी गिला कया लख भेरा बिस्मिल्ला कया गायो गायो उजवालो आ उजवालो गायो गायो उजवालो आ उजवालो क़यामत ताईं शाल सिकंदर प्यार रहे क़यामत ताईं शाल सिकंदर प्यार वाह, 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 वाह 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 ॿियो कहिड़ो? हा ॿियो कहिड़ो? ॿियो हा हिमत कर राति पइजी वई न। हा हा हल भाई। हा कपिड़ा गुलाबी ऐं ॿियो आहे जुड़ाला सही अॼु छो कलाकारा खुल वार जो आला सही खुल वार जो आला सही मदीने